به هيا سڀن کي مان چيو هلو مان توهان سان گڏ هاڻي مشين ڪونه پئي ملي مشين هن مڻ ڪئي آ وڃي پٽرايونس ڌامرا شاخ جيڪا ميهڙ ۽ اسان جي ضلعي جي وچ تي اها کي ڪٽ نه ايندو هي پاڻي اوڏي ويندو انهي جو ڪٽ ڏيڻ لاء هو به دادو وارا جيڪي آهن اهي به بندوقون جهليون ته سائين توهان ٻڏو آ ته اسان کي ڇو ٿا ٻوڙيو اسان انهن کي اهو ئي سمجهايو آ ته بابا پاڻي جو رستو اتر کان ايڏي ڏکڻ ويندو. اهو اسان ڪٽ ڏينداسين ڌامراهه کي، توهان ڏيو پرتي، پرتي وارو ڏيندو جوهي بئراج، جوهي بئراج کان وري ٽپي وڃي درياء ۾ پوندو. اهو رستو آ ٻيو رستو ڪونهي. سردار خان اڄ ويو آ، نواب صاحب چيو آ ته جيڪو ٿيو مان وڃي ڏيان ٿو. هن مهل هو اوڏي ويو آ، مان سائين کي وٺي آيو آهيان ته سائين توهان وارانهه جي ڪنڊيشن ڏسو. سائين ڪلهه پهتو آ نئون ڊپٽي ڪمشنر سچوئيشن ڏيکاري موٽي موڪليونس ٿا تون مان جي هٿ ۾ ڪجهه ڪونهي آهي الله جي هٿ ۾ کنڊ ڪنهن به نه صابو برڙي کي هٿ سان نه ڏنا هوندا آهن الله ڏياريا آهن مينهن الله وسايا ڪيون وس ٿا. سرور ٻيا ضلعا تقريبن.